maxaa sidan ahayd? Waa ka gurigaa joogo, waa liiga soo buriyay haddana. Gurigaa joogtana? Haa. Qoftan ayaad markaa? Dumaashidee waay. Dumaashida? Haa. Cabshugri intu aad. Cabshugri. Haa raadina saadna cabshugri markaa ku arko. Indhaha saas u kala qaada cabshugri magaciisa. Aan ku raadinayo aa cabshugri. Ya? Aa cabshugri. Cabshugri maxaa ii wadiinaa? Aan ma dhalay. Aa ana xanuun way haa aa cabshugri. Ma dhalay rabtaa isbitaalka ma rabtaa lagu geeyo. Ma dhalay rabi xanuun aa. Bisaa xanuunkaas kala hor la seexo. Cirb. Xanuun yar hadoo ku qabto ma isduree. Aad maxaa ka gal aad ma iduro sid aaba ninkayga ku weydiyane kale kaas kuma qabo but uma qeyn shaqo raadsade kuma qabo shaqo helay oo ma anta aad oo bilaaw oo ma ba shaqay shaqo raasina oo iska la maxaa wa shaqadaas walaashi sanool alxamdulillaah wax ka halaabay ba malaha ana isku gu toosinaa dhac dhac aad ma shaqaysan walaashi hoosheed waxa la inay naaga u keento oo boosada boosada walaalka afka qalala boosada suugay ha boosada waxa niga bari lacag qalala lahayd guri qatarahay dijileed alaabtaad yarta oo second hand ka adiga jaabka iska gisha laha anyway hadda ma jooga cabshugri buuqi qalada inta iska daysid sariirtaada ku laabo seexo jiif faraaga cabshugri raadinaya raadiya ordnark de karaadine ma jooga raadinaya ana jooga ninkeyga meel u joog ma ii sheegtid telefoon ma leedahay telefoon la telefoon ma qabin sorry telefoon ma qabtid kaygan ma kugu caawi karin cabshugur ka wacday diyaar buu umi ahe ma la qabanay telefoon waa wace kaygi ma kaad waxaas wax ma ka galaade nin telefoon kayga isku taaban faraha aad caatada wadatada ka jibina xam ku sheega cabshugur shaqo jira qofka u soo shaqeynaa waa adi iyo cunugaan adiga ma ahla keen isku bogbogin cunug bis waa wuxuu u soo shaqeynaayo marka dhashid soo isbitaalkaaga oo u bixiyo iyo dhalmadaada horta walaalka ma ku sheeganay inaan shaqaysan jiray intuu baranin ka hor aan shaqo meeshaan uun baade naag dadka barsameeyey kowde gurigaana wax kalaani muu joogo inaan idinkana dhibaatay bisa u joogaa iyo cunugaa inaan igu korsado calool jileec iyo jeceel jeceel iyo waxaas ma niigula joogay haddana cunugeyga ninkeyga u baahan yahay ninkeyga aawe raateeba qolka galka dhex raadi qolka armaajada fur inuu kasoo dhex baxay hadaba cabshugri aadhow markuu imaado kugu qeylinayaa macni ha cunugeyga haduu ooya cabshugri suu kuu galaa dhowo allahyada anaa cabshugri ay imalaysaa cunugeyga haduu ooya ha dhashay bal cunugan markuu dhashay igu dhahaa ooyo cunug caawal ku jira ooya muxuu ahaa ilmaha ilma jinniya cabshugri aawe waa kana waa kana haye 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 walaashi maxaa dhacay igu ran intee aad jeclahay banaanka oo sax kusoo galay maxaa dhib banaanka aadi maxaa dhacay dumaashay dumaashaye maxaa ah qaldan ma jiro waxaldo ma jira soo wal istaagteen maxaa dhaa waaga yaabsan bay maaniga maxaa dhaa wax dhib ma jiro wax dhib ma jira ma adigaadan dhib geysanin ma adigaadan dhib geysanin dhib badan inaad geysatid moktort ma miisoo gudub inaad dhib geysatid ma gabadhii maalinta hore dhahday gabadhii maskiinta ahayd dad baa u maado waa la waday sama anigu walaashay inaad taaba ma ka yaqasoona inaan ku dhahay walaashay baata ilaan qof maskiin oo ku imaaday oo ku dhahay caawi walaalay caawi ku dhahay oo xaamile baa banaan ku tuurtay shaqo darteed ka doortay sooma sheegadaasa kan soma ma shaqo darteed ka dooranaysaa bili aadan caawitaankiisa shaqo xun ka dooratay oo lagu dhahay maxaa aad waxeed waa lagu dalacsiinaa maahad darteed uga dooratay soma sheegadaasa kan soma ani walaashay masaasa ku tahay gabadha waxba ha cunne ani wax baan ku weydiiyey gabadha maskiinta sacdiyo bal ii sheeg meelay jirta ii sheeg hadda meelay jirta ii sheeg aan raadiye ma aqaani oo ilan markay dhehaysay telefoonka iska dhaaf telefoon ma haysatee ilan telefoon u haystay adiga waa dhibka dhan ilen aniga ma waxba iga weyday kaale ii sheeg ani ma lacag ba iga weyday lacag miyaan kuu diiday waa aragta intaan kula soo ekisay maanta inta quruxda la dhantahay shaqada ha ka shaqaynaan ku dhahay waana maqlay inaad booyose ahayd oo makhayad ka shaqaynaysa oo aniga been ii sheegtay soo saas ma marda ma dhacayso hadda marda mare markaa arrimihii dhan kharibtay oo dhiiqa lugaha ii gelisay miyaa leeda ma dhacayso weeba dhacday dhib maalaha been maaha way dhacday laakiinse adi ma ahayn inaad waxaan dhan daba inaad saas ubis maanta laga bilaawdana soo maa
شقدا ما أليست ناك تعطن بق مكو أركري جبرداس جبردا هرت جبردا نادلت أقو واو ولا لا بدن جبردي أت بس كوكو أهد بسوت كوكو أهد هي جبردا واو ولا لا أيضا أنا ما أنت وحول بيشك تدان أيضا كحق سل لهن مو أقول لهن ما أنت سرت ملاك قرن سنتة مو أقول لهن لكن وين أقول هذا هذا بحاسب ساعة مرتم بشيك هذا مرتم بحاسب من جبرداس ما رادينا ما لانك رادي وين رادي دونا انا اقول لك ننكي يا كلها تالي قدها مقله يا ننكي يا كلها تالي ننكي يا كلها بات اوكي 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 اللي الملأ هذا ملحه اللي على بروسه انت ادلي تكبر ننكي او سخن او غري او وين عادين نقط مالك لو ما بنان هذا غري بي جوكتا غري ننكي وا اوكي وفي انت غري هذه جوكتا الا حد هدي كسوغنت غريس او دب لو غيسن وفي انت هذا عن كهرباء هذا استقالين قبل راسه ورقي كان هاي انت اي مالادات هاكو قد عايسكي سال سيدا عورتي مع سرادة وروح يقول عايسكي لو انت جرت هل ساعة لولاك سوقعي محادي كسوقعي محادي كسوقعي عون جيغا كوب باهاني وحما قشدمي هذي كان علاشو كجر وي باهاني لكن مركو صبح ويسي باهاني فير على جرع كده ما لا جفت ولا شقوا هلا بعك شقين سعدي شقك سي سنة والله سي سنة ياي ورياكو آمنة تيسكو كآمن تيبو آسان وقلو ساي ما أتاقب تاقب شقين ربك بورسة دي ولا قحما شا واحب كوشاق أنا ما لا جفت إيشاق انت جفت إلا أن الناك تيسك أمر قادن أو بحاي وحاس معقول ما هلا دي ما لا مسو مرماري كرا مسو مرماري كرسي أو سو مرماري ناقا قبتاي حقا آلا إلا أورا لا إنا كاول ولا وأوكي محاد دران هذا إيشاق وأكبت بذني سالفتك عوي واحد دران وحاواي انت آدا إي دران هذا المهم وحاواي ماشا آدين إيشي ماشا آدي ها خيال هذا إني قد دائقة يرى عنك بوك ودها مركا قيلسي مركا قيلسي دوك مورانيو ما أنت لقب بلابو فسح بأيقاتها فسح محالنا فسح نوالي اما مش عارف انا مش عارف انا و لا معاه بريا اوكي قعانكو او كفر حب قاتو انا كان سوق سوق سو جيره الله هذا زق فصح محاوا مشكول ادينا انا سكول ما ديناي وا كسيداي لا وفري سيسي داي سيالات ادي هذا كو قبي وا فرنت هاي يالات شطاي مركاي فريسيد الله بوم ما يا الله ايدوي الله ايدوي الماس مركو دشنا ايكن واسكو بعد هذا يا خال ارض مالان ما لا أنا يا مجرت جورج. أبي كم أكل أنت؟ لو فري أو كتبان. يا يفري. دلوقتي ما بقولي يرسينينه. آه بحاله غير. تلات. وانت إيه فرط تاي. دكيه سوى. أنا يا عتي يا كبير بح. فصعد. مسيرة يا وحسن أنا على أو ما خوله ما أقدر. ما أنت إنه حي مش خوله سنين كأنه وحن سوى ذا وجت. يا كتليبة لكن أنا أقول أنا نقولك أنا أتكلم هل أو قصة على مجلس كنا ساقي ما سمح كويا أنا هتقنا أنا نك عضم كنا ككرستي ديك ما كرستين كرني يا كاب حنا كوري أنا أسك بحنا طبعا أنا بخي عصير سستر بس شقمة ستر وش المنتج هو ترتيران كوري أنا أسك بحنا بدك عيدك أنتي جوجل هذين كع قط كور هذا كوري وكم بحكي كرت كعسك صبح كم تكون هذا ما بحين كرت مرة بو صدى أكوايس أنا بو صدى أكوايس حال تدى إذا بكوز وفرح صرا هاي بوقتها يعني على يعني حتى فصحة قصيرة إلى يعني ست قول جالس لا يا عفوري إني طوان طوان لغفري وايا ساني يقول قليسين يعني ما يقن حسين ميا المين ما وذي ميا الماء ما كان شو أكاق هذاني نوح وين ما الله وحا مغلي جيرنا قال لن قالنا ماها إسلامنا ماها لا وذي بواكا سعادة دحذ وقجرتت صح معاك لا وحكى لما يسوى ده أنا على كلام كل مية مويرتا تيش مكسينا قبسار كي مكسينا مكوينة قرب كي مرتا إنه كويس عبار كوز وحبا يسين وحبا مكاربي ولا كي هذا القوانا يسكي داي ده قولي قاسكي جوك تنتي ده ليس واد هاي مكي كو لا ما دي وكو عليا يوسو كل وريك لايك هذي يسا ولا كا وعيلا وجي يبدلت مركا
انا غرغا جوجتد با مو ملي انا سي جوجيس ماركا مكو عاونا نركا مكو لا سو قادا حمال مكو ويرا كو قادا بورسادا ان انترت انا لو جوجي دور بري هوتيل انا كان بخنا اي دوو فولا بي هيسب ميل مو سودا اسبيتال صباح انا كو جيناي اه انا مو انا نانو ويغا ديا ولالكا هاي دايد غرغيغا اسك جوجو ما انا من بي غير ميل او سوقد من جيرتا انا خولاس اسكو أتاي الكي معيا على حقها بآذن أبا يقول قنينة يسوي وو قمال إيقا آذيني ولالك إيقل هذا الولال إيقا وراتي بري آذين سان عملو يقو قبسني ساي نعم ألا تغنقو صحي حراي عندك تنحي السنة بحركة إزقلي محاوة انتي آذا حد قريق إسلامين نواك صوتك الله فضوض يا مركل لي أس والله أنا أكره مركل القلب أنا أوقع الفضوضة نعم ها أم كلنا أنا كعابينها برصد كوسة رحناه مرك هذه أبا يهود ما تعني ويا ولا سارة هيك كسارة فرع ذي جزء جزر أبا مرك ألا تيل هذا أنت ودا مرنا ميسا لا كم أكو حراء ما أنت سامي ها حراء أكاس دعس لنا ما أنت بكجيجيلا أنا قصلا يا عرو أنا إجبح نا بلان وحاي هان كده عادي ولا الكابو أسكر ماشى هنا نيجسوا بعيون اللي تمو بلان وحاي تاس عادي مع السلامة إن شاء الله أنا قبرني ما كنت قبوا ويستعملوا بقول سناي صح باي إلهي ما كبخل لفت الفوتين وسمروا يا كيسو كاتي بتاع هو من حيس النية ما جوكت ما بري عيتين أو بعنتها ولا الكابو هذا محي برونا سنة هذا ما يفرته أسوق فر أنا وكبر لا حول لا لله يهدان لي سعوين إنه قرب السين ما حسكو عاوين السين ما غلط كاسكو عاوين السين يا سنا هذاك سك كبرنو لو ذينا هدان يقعد سني ما تقانا هواي بما يدلنا كله هيك لو ذينا إذا بدان يبرن ما يعيق سعديك بدلا مع السلامة ما شاء الله وين هذا لفتي أرض وقوم لفتي جبنا يا باي قولي يعني قو جبتي لاني قبلي سعدي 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 والله فرات ها هرتوري بل نمضي بل هرتوري واحد بدن باك هادن بيه ولا شيء إنه كصبر سنو جروجون أوجه هاي شقدر تلا ولا شوي صبر سدت كان عليهم وأنا جناك وش قينا يصير بعد هذا جروج كبيه وفهم سنو حصل ما يقدم بين صباح جروجين كجينا والله صو ويل كلام وسعده أو ما أنا مركله سعدي باي. ايوه نسيتها في نسيتها حالدا نوضة با الحمد لله حالا انا مركا ايما تسفى عمان اسكو اركنا وركسي حا حيري الدنبا اسكي ايما دي او اسكا مشغولني باي هورتا تي ايقود عدم كاقي شاكي معقولة اذيقا ناني درتي او رفادي او ناكتان باوصد مروال با ولا هورتا دي بوجي رامتا هنتا او استوجي جيد بضن ايو أنا حتى أنا ولا لك قدرت أنا أقول عنه وقدرت هذا اللي الرباح مو كل الرباح ومحاك لا مالك استقاي اللي مالك استوح ومر لقى ما أنظر لي مكسان أباي وحش ما هو بيقوله ما عندك كبرت إلا هذا اللي بتكوس وجيد كل مكابح اللي بتسمع له كل وقر نادم محال محاك كل على لكن أنا قا أنا ولا هذا مجال أنا وح أشياء كن كرادي كرب ضد كان بس أدي جي جي هذا إيه ولا كابس وا نبض محكوس ولا محكوس أسمعه ليه عدي هرت وأكل لابته أو حس لها عندها أشياء أو إلى هير إج عنقاد إن لعكت كديبان أو جورجان كدجيا هذه أي قد ما مول أسد هاي ناقت صاحبته هذا أي سهرت أو قاحلة أو هبون تاس أيا جورجيس كوي مانة أنا أيا ذبوق أنا قد أحدها نينك هرت أنا مركي أروحه إتوسينو أنا ربا وناك تبرناي لكن قرشو كويتي أصلي ولا شيء قرشي كتشتاني عاين مركي دم بنا شاكلة دم حبكسو قب قبيب عظيم كسي بابا يقف سحنته هبا هاد من صفرة ها
أنا ما نقص كجوا كده وقتها إني كان أدور مركز لشو وأقول دعوين كرت أنت أورك هادن ون إقبي وإحنا إموسم يعني لكن هاد أول ردو كفر عدين وهيستا ما لك جوا كده كرهي سأقولتي وا أرد أبا أنت عفاك أنا ما أقول مغلي ست أهذ لها ما أنت وحيك ده أبا مش السياحان لا أبا بنا ما السياحان لا كرهي سد أهذ نادين كرهي هذا وايك بورس ما هرت حالك لما هو جرم إن أدوك قصبنا لكن دين كاسي تصير ما قانو والله إن الحوا أبا إنه حن يعني بوا أوجي لك وحس ده ما أنت قوى عدنا اللحمو هذا إن كان أنت أسكتي سيد مركع دشيد عن قال أسك كرصة ما أنا من جسوا بس كسين ربا بابا قوي أسينا إن قال أصل عن لما رأس سجل بل على شو قد إن كاسي تو ناكل وهيستع إن قال يدم أرتا إن سلعيسه أبا هذا أنا أسكافين لا هذا نعنق ما هدو كافين كرابا الباب يا إيش شقينا وحول بوها يا جا مركع دشيد وحكست وكفر فربا ما فهمت waxaa barisoo socda malaga fikro waxa laga yaa inta umulin baa wax walba oo wanaagsan hortaad imaadaan baa isbitaal free meelahan lagu dhalo ma jirto ma isbitaal free ma ku dhaleysid isbitaal caa ku dhalay abuus u dhahay isbitaalo u sheegay ani walaalka baa labadiina marka sidartay isku dagaashay tan labaad wiilkan gabar saaxiib leh oo qaba hadhow adey maqasho isbitaal uu ka dhiibay waxa sidana ma ma gabadha wax kasta waa loo sheegay asaga halka ka dhacay ma fahanta hadda oo gashay ay dhaxtaa garta ina joogtid ماذا كلمت موقت جوداس يهبون إنه ولا لين موقت هاي ولا لا آه أنا إن يا إيش هالشيء ما أح در مكلي دلها يا إيش هالشيء ورك أصلاً أيضا كسوقت نكان ما حد يهبوني جوداس يصير ولا لا وأنا نكان يا إيش هالشيء أنا ما حد درني إيش هالشيء أس أيضا إيش هكته وها مقل جلس نجيب مجورة هاد كله سولشنا كاجا لا لس قبل إنه واحد سكو جلنا والسكفة ما قفك بنان كأركو لكن هاد ده بكسي درد شكل هاد ده وقعد تبو جماعة ولا جماعة ما أكتين ولا شيء كل شيء جي يا كبرين كالمردم أنا شقادة هذا هذا مردم ما له سوء دعوة حاسمين ويسوء شقادة هذا ما كسرتك تي يا أبوي يدي أنا مك وركع على مغردرة سوء حد ما دمان ما بيحكي كرتوا ولا قرب ما كبيحكي كرتوا أبا دبتان وين أو دمانين أنت كي ماذا ما دم الله أنا كينيا دب ما هو ماذا أنا هدا أقول لك كينيا إن سنتي مو مي ماذا ما هو حماس والبهار إنه حسوا دب واي ماشان يرفات إن شاء الله مكادش نقص فرصة يا واي أبوه يا مولانا أبوه يا مسايدي وأباك سكا كفرة إماش ستة ستة سهر سهر وفي عند أنا دار أبوه مجوة الحمد لله سهر أبوه جيفة مو جيفة آه بس فلس هي والله على ستة يا أبا سمو عنيتي نعم وركا كان الحمد لله وين وين شوقه وحوقه ولا كلام مشغول اي وران ها ان انت سو ما ان انت ها قودوا قربتي مدي شلت قلبتي مات اوكي صح وقرب سلام بعدت مدا با سو انا قلنا شغل قال لي بدات الساعه مو يا ابا قرب سنه مو سعد من كل هناي ما حد عين ما ولا شيء ما يكون شيء جميع ما يا حن حنوان مغلي لكن ده وحصا عنه هو معهن عادي أنا ما الناس أرك كل شرب حسين إنك يجينا كل شرب تاعه ها أنا كان والد فري لقو فري ها صح عمرك ما حكم بتشوي ساعده أبا هي ما أنت سمينا ولا شا مال مالك لما ما حسيت أنت جوي أنت ولا شا واحد قربت إلا هاد وقال له ده ولا شا تقول دبعتي سوى على المعنى دبعتي لسا ما حالك هذا باتنا؟ واحد يقدر باتنا يسقول قال شوكت دي أنا ويد باتنا يا سمو قيد. ما حقول باتنا أنا قول قوي جوجا يا ما. قول قصاحب كي يا جوجا باي ما عند ما حالك كابنا عيب وعينا قور لا ما لا حكت مدي ما حالا ده عسق قوري على ده. أنا قايل ما أقول ما تولى لا. سوق سهرة. ما عسق قوي ما ندي ماشي ساعة واحد نادو تقلتن تاي. ما يوقف هذا قلتن هذا قول قال نينك هسأو ما تا أنا ولا لك حتى سكان درتي. إسكومك هس هذا عسق بس قطعي حر إن له هذا شيء ما فهمتي. أفارك لو فهم الكين أفارك قاعد أنت سأقول شجع ما لينك تقول يوم بوق على إيمان دجال على إيمان أنا أبوي حتى أسكان بوق يا دجال كان يلا دالي سي جودة أنا ساحبتي تاي أنا اللي جوكتها ماشى سحدة سحان ماشى قاعد بكعب أنت ساحبتها تشل ما حدا صارت مركع ولا شاف في دمك أنت لا جودة أسكان درت هذا نواكيه شيء إن كورنا نتجوج ولا شاف أفارك بح وحكوا شجع أبا أذيع أنا أرسلني كذا من السعودية طلبا أنت نين كذا كيف كريس أنا ولا شان نين كي يجي حكت ما أقدر
gabadhan guriga waa ku dhalay cunugeedana ku haysan walaal macaan ninka ku eko yaan isgifin dibashii yaan adoo wanaag anaga dhaxiyaan isgifin oo ayaa ka bixinaya lacagtii oo xas anaga bixinaya maxaan igal idinka waxas ila amarkis badanaa idinka adoo walaasha ina wax jamaa saaxiibti saatee ku dhay ani aad ku maamana ka dhaxayso maya walaalay maanaga ma dhaxayso laakiin gurigan waa iska imaanay dalab waad iska baxay waa iska imaanay waad iska baxay waad iska imaanay waad iska baxay maya gurigan waxaan la yaabanaa la iska imaanayo la iska soo baxayo la iska imaanayo anaga soomaaliyeen aad ninkaas bisa ku shukaansadee danta guriga ruuxi soo gala wajigaan leedahay maxaa abaa ma isku kalsoonin miyaa waa isku kalsoonin maxaad ku tiri fiira abaa adi iyo walaasha isku mid aad tihiin horta number 1 walaasha waxa ka sheegay number 2 laba kala qofana aniga shakhsiyadayda ima taqaanid waa naag inda adag waa naag naag ninkeed intee ugu imaado ninkaaga mad xajisati see lagaala wareegi marka hata ilaada aniga iskuma kalsoonid miya saasoo kale waa isoo moogid aniga kalsooni maad ku haysatid ninkaaga se walaashay kaala wareegi kontan baa tahay kontan baa tahay naag oo nin gadanayso ani maxaa kala xisaabsama ninay gadanaysa ninkaas kalsooni ku keensa gabadha iska daa xitaa kuma kalsoonid ninkaaga moogido adad maya waxaan la yaabanaa gurigan la isku soo galayo la isku soo baxayo naagta dooni iska imaanayso ta uurlaa keentee berina maxaad keenaysaan berina afar aad u keenaysaan dee walaahi kun xaasagaya u baahnaa isaga u yara soo kici soo kax ku dheh aragsana ku taagan tan kale maalma waa kasoo dartay dumaash maana quraan sa saaraya ana u baanba wax quraan ku saaro oo saa wareegsa meel laga soo habaaraan garanaya adiga urka lagu yeelay wallahi waa lagu soo habaaray waa dhigteen meel ay soo kala heesheen ka walaasha geysa iga soo heshay adina gurigaan ay geeshay ani maani leeki soo diri ani maani leeki soo abuure ma garanaa ilaa duwan faalida tan kala walaalay iska shaqeysa awl bisoo aad ma shaqeysan jiray marka calooshaan aan ku shaqeeyo afkoos calooshaan aan ku shaqeeyayna naagu hayako ur leey shaqeystaan oo sagaal bilood ku jira xaamino hadda dal rabo ha ma shaqay xasidin miya baa ma waxa ka soo hartay miya qoon firaan kamaan soo hartay waa u maleynaa walaa igu tiriyaa laakiin sometimes xasidin mo waxaad way dhaaftay misaliin jacayl ka taa ma sheegi karaanin